آگے نبی اکرم ہیں، سب سے پیچھے نبی کا بھائی۔ یہ پاک پنجتن کا قافلہ ہے یا کبریا کی ہے کبریائی؟ جیندے رہو۔ یا علی، یا علی۔ یہ پاک پنجتن کا قافلہ ہے یا کبریا کی ہے کبریائی؟ ہیں سب سے آگے حسین مولا۔ اللہ اکبر۔ ہیں سب سے آگے حسین مولا، نبی کے سینے کو ذین ہوگا، کبھی نہ ہاریں گے وہ سپاہی کہ جن کا رہبر حسین ہو۔ سدا سخی رہو، سدا آباد رہو۔ ترے مظلوم ایسے گزرن۔ بھائی نذر محسن ٻیٹھن، مولا دی، بی بی پاک دی شہادت دے حوالے مفصل بیان کریسن۔ ماتم داری میں مختصر دے ہک لفظ رکھݨا چاہنا۔ ترے مظلوم ایسے گزرن جنہاں دی مرݨ توں بعد اکھ بند نہیں تھئی۔ آنسو آ ویسن، عبادت ہو ویسی شاہ جی، کیونکہ ہر مرݨ والے دی کوئی نہ کوئی حسرت ہوندی ہے۔ عزاداراں، ہک جنازہ چا آئن امام حسن عسکری دی بارگاہ اچ، امام زمانہ دے بابے دی بارگاہ اچ۔ مولا ترائے ݙینہہ تھی ڳئے ہن، اے دنیا توں ٹرے۔ مولا دی اکھاں بند نہیں تھیندیاں۔ مولا کوئی گناہگار ہے، مولا کوئی دعا فرماؤ۔ مولا اللہ ڄاݨے دی اکھاں کیوں بند نہیں تھیندیاں۔ بندہ عزاداری کرݨ آئے ٻیٹھے، حسنین دی یتیمی کوں رووݨ آئے ٻیٹھے ہو۔ رڄ رنئی امام حسن عسکری تے فرمایا، کوئی گناہگار نہیں۔ تساں ݙساؤ، ایندی کوئی دھی ہے؟ اجرکم اللہ، اجرکم۔ دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں نی۔ اللہ نے اپݨے نبی کوں پتر ݙے کے سنبھال گھدن، ہکا زہرا بچی ہے۔ بسم اللہ، اجرکم اللہ۔ ایندی کوئی دھی ہے؟ آہدن ہا سئیں دھی ہے۔ اتھاں بصرے نہیں رہندی، مدینے شادی تھئی ہوئی ہے۔ امام حسن عسکری فرمایا، ایندی مردے ویلے حسرت رہ ڳئی ہے۔ ایندی دھی ایندے جنازے تے آوے، او ویݨ تے کرے، ایندے اکھاں بند تھی ویسن۔ بسم اللہ، اجرکم اللہ۔ ترائے مظلوم گزرن، جنہاں دی مرݨ توں بعد اکھ بند نہیں تھئی۔ حسرت رہ ڳئی، حسرت۔ بسم اللہ، مالک تیرے آنسو قبول فرماوے۔ کیڑھے ترائے مظلوم ہن؟ میں ناں تے چاہواں عبادت ہو ونڄے۔ عزاداراں، پہلا مظلوم حسین دا وکیل ہے، جیندا ناں امیر مسلم ہے۔ میرے مولا دی چھوٹی جئی دھی ہے، ایویں پیاری جیویں حسین بادشاہ کوں معصومہ پیاری ہے۔ میں نوکر سرکار، ہک مہینہ پورا جناب مسلم دا سر دارالامارہ دے دروازے تے رہ ڳیا۔ اکھاں کھلیاں رہ ڳئن۔ اتھوں قافلہ گزرسی، میری دھی آسی، او ویݨ کریسی، میری اکھاں بند، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ 12 محرم ہے نا، سادات دا قافلہ گزرے۔ تے امیر مسلم دیاں دھیاں آکھن، سجاد ویر، ساکوں بابے دے خون دی خوشبو پئی آندی ہے۔ امام فرمایا، دارالامارہ دے دروازے توں ݙیکھو۔ عزاداراں، دھیاں ݙٹھے، بابے دا سر ہے۔ اکھاں کھلیاں ہوئین، خون وہندا پئے، دارالامارہ دے دروازے دے اتے لٹکا ہویا ہے۔ جلدی نال آئے، میں بابے دے سر دے تلے جھولی بݨائی نے۔ عزاداراں، ترائے ویݨ کیتے نے۔ پہلا ویݨ کر کے آہدن، بابا، تیرے ہتھ تے پیر کہیں بݨائے؟ بسم اللہ، اجرکم اللہ، اجرکم اللہ۔ ٻیا ویݨ کر کے آہدن، بابا، تیرے نال ساݙے ݙو چھوٹے بھرا آئے ہن۔ بابا، تساں تاں کھڑے ہو، بابا، ساݙے بھرا کن ڳئن؟ ٻیا ویݨ ایہو جیہاں کیتے جو امیر مسلم وی رڄ کے رنن۔ سر اچوں آنسو جاری تھین۔ جناب سجاد نے ماتم کیتے، رو کے آہدن، بابا، ساݙیاں چادراں لہہ ڳئن۔ بابا، اساں قید تھی ڳئے ہیں، بابا، اساں شام پیا ویندے ہیں۔ انہاں ویݨاں نال امیر مسلم دیاں اکھاں بند تھیاں۔ روندے تاں ٻیٹھے ہو، ٻیا مظلوم کون ہے جیندی مرݨ توں بعد اکھ بند نہیں تھئی؟ سیداں، عزاداراں، 14 سال دا مظلوم قائد امام، جیندا گوشت زندان کھا ڳیا۔ پل بغداد تے میرے مولا دا جنازہ پیا۔ میں نہ اڄ نہ روسوں تاں کݙاں روسوں؟ بسم اللہ، جیڑھا اڄ نہیں رو سڳدا، او محرم وچ رووݨ دا کوئی فائدہ نہیں۔ امام زمانہ دی بارگاہ جیڑھا پہلا مقدمہ ہے نا، محسن دی شہادت ہے۔ میں نہ کراں سئیں، بسم اللہ، بسم اللہ۔ پل بغداد تے جناب امیر امام موسیٰ کاظم دا جنازہ پئے۔ امام رضا علیہ السلام نے جنازہ چائے ہتھاں تے، آہدن، بابا، 14 سال ربوع وچ گزرن۔ بابا، اڄ اکھاں بند نہیں تھیندیاں۔ عزاداراں، امام موسیٰ کاظم فرمائن، رضا ٻچڑا، اللہ میکوں 18 دھیاں ݙتیاں ہن۔ حسرت رہ ڳئی ہے۔ چلو 18 نہیں، ہک قم والی دھی لڳی آوے۔ ویݨ چا کرے ہا، میں نوکر ہاں، بسم اللہ، اجرکم علی اللہ۔ آخری لفظ، مالک فریاد قبول فرماوے۔ تریجھا مظلوم کون ہے؟ جیندے مرݨ توں بعد اکھاں بند نہیں تھیاں، جیکوں زمین اور زمانہ روندا ہے، بلکہ ایں آکھاں جیکوں رووݨ واجب ہے۔ نواسۂ رسول اکبر دا سوہݨا بابا۔ ست قدماں تے دھی ݙیہدی رہی ہے، لیکن حسین دی حسرت رہ ڳئی ہے، کݙاں معصومہ ویݨ کرے ہا۔ عزاداراں، نوک نیزہ تے میرے مولا دے اکھاں کھلیاں رہ ڳیاں۔ کتھائیں بازار اچ میرا مولا جو اکھاں بند کرے نا، عالیہ فرماوے نا، ناوید اکھاں بند نہ کر، میں تیݙی مقتل گاہ ݙٹھی ہے۔ ہݨ شام دا بازار آ ڳئے، بسم اللہ، میں نوکر ہاں۔ عزاداراں بس میں نوکر ہاں، کیڑھے ویلے اکھاں بند ہوئیاں؟ جئیں ویلے معصومہ کوں بابے دا سر ملا، تے بابے دا سر ایویں ہاں نال لا کے مٹی تے سم ڳئی ہے۔ اڄے بابا جان، ہر کہیں دی اپݨی قسمت ہے۔ بابا جان، ہک زمانہ ہا، تساں پلنگ تے سمدے ہاوے۔ بابا میکوں سینے تے سما کے قرآن سݨیندے ہاوے۔ بابا پلنگ نہیں، زندان دی پتھریلی زمین ہے۔ بابا میں سمدی پئی ہاں، قرآن نہیں، دھی دے ویݨ سݨ، دھی ٻڈھڑی تھی ڳئی ہے۔ بسم اللہ۔ بابا پدر مہربانم شد آب استخوانم، بابا میݙیاں ہݙیاں پاݨی پاݨی تھی ڳئین۔ ٻیا ویݨ کر کے آہدن، بابا امیراں دیاں دھیاں تکیے لا کے سمدیاں۔ بابا میں مٹی تے سمدی ہاں۔ ٻیا ویݨ کر کے آہدی، بابا نہیں بھلدا تیݙا بھڄدے گھوڑے توں لہݨا۔ ٻیا ویݨ کر کے آہدی، بابا جئیں تیکوں شہید کیتا ہا، اوہو میکوں گھوڑیاں نال بھڄیندا رہیا۔ ٻیا ویݨ کر کے آہدی، بابا 4 سالاں دی عمر وچ میݙے سر دے وال سفید ہو ڳئے۔ بسم اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ، اجرکم علی اللہ۔ بس عزاداراں، یہ ویݨ کرݨے ہیں، معصومہ دی اکھاں بند تھیاں، حسین بادشاہ دی اکھاں بند تھیاں۔ فضہ سیݨ فرمایا، زین العابدین جلدی آ، بھیݨ دنیا توں ٹر ڳئی ہے۔ امام ہیں، بھیݨ دا سر جھولی چ پایا۔ فرمایا، اڄ مدینہ ہووے ہا، اڄ اکبر ہووے ہا، یا عون و محمد ہووے ہا۔ میں قیدی ہاں، اے شام ہے۔ فرمایا، باقر ٻچڑا، اذان دا وقت ہووݨ آلا ہے۔ مسجد دے دروازے تے لڳا ونڄ، مسلماناں کوں آکھ، ساݙا قضیہ تھی ڳئے۔ جیڑھا سیداں کوں غربت کوں رووݨ آلا ہے، 6 سال دی عمر، پھٹا ہویا لباس۔ امام محمد باقر مسجد دے دروازے تے آئے، مسلماناں سمجھا اے سوالی ہے۔ جیباں دو ہتھ نیتا، امام فرمایا، سوالی نہ، تہاݙے نبی دی اولاد۔ ایں نال آلے زندان ہے، ساݙی سیدزادی دنیا توں ٹر ڳئی ہے، ساݙے نال جنازہ چواوݨ آلا۔ اساں مدینے دے سید ہیں۔ اساں بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ واپس آئن، بابا کوئی نہیں آندا۔ امام فرمایا، میݙے لال، میݙے نال تھی، تیݙی پھوپھی دا جنازہ پڑھدے ہیں۔ اے وی بتول ہے، اے وی سیدزادی ہے۔ ہک بتول کوں اڄ رووݨ آئے ٻیٹھی ہو۔ میں لفظ آہدا پیاں، جیڑھا اہل دل ٻیٹھے یا چھوٹی اولاد آلا ٻیٹھے، اوکوں آنسو ضرور آسی۔ قیدی امام نے قیدن بھیݨ دا جنازہ مٹی تے رکھا۔ اللہ اکبر۔ قیدی امام قیدن بھیݨ دا جنازہ مٹی تے رکھا۔ تطہیر دے پردہ دار اردا گرد ماتم کریندے کھڑے ہن۔ امام سجاد اڳوں ہن، امام محمد باقر پچھوں ہن۔ امام تکبیر شروع کیتی ہے، اللہ اکبر۔ جبریل منادی کر کے آہدے، ملائکہ تسبیحاں چھوڑو، رکوع چوں کنڈ سدھی کرو، زندان شام وچ ݙیکھو، قیدی بھرا اے۔ قیدن بھیݨ دا جنازہ پڑھدا پئے، ایندے نال جنازہ پڑھاوݨ آلا کوئی نہیں۔ قدرت دی آواز ہے، انت زین العابدین، انت سید الساجدین۔ او بھیݨ دا جنازہ چا میݙا عرش۔ بسم اللہ، بسم اللہ، اجرکم علی اللہ۔ عبادت ہو ڳئی، کئی بندے دے آنسو نہیں ہے تاں آخری لفظ آکھاں چا۔ اللہ دا راہ قیامت دا روز ہوسی۔ ݙو قیدی اللہ دی عدالت دے ہتھکڑیاں نال آسن۔ معاف کرنا، کیڑھے ݙو قیدی ہن؟ ہک تیرا ستواں امام موسیٰ کاظم۔ رضا ویݨ کر کے آہسی، پروردگار، میݙے بابے دے زنجیر کائنی لہائے۔ ݙوجھا کون ہے؟ یا شام آلی کیڈن سائݨ ہے۔ رضا جینوں ویݨ کریسی، اونوں سجاد دا ویݨ آسی، وا غربتا۔ قدرت دی آواز آسی، سجاد اڳے خون روندا رہ ڳئے، ہݨ غریب کیوں سݙویندیں؟ آواز آسی، پروردگار، رضا دا بابا قیدی ہے۔ شام آلے پاسے ݙیکھو، میݙی 4 سالہ بھیݨ ہے، جیندے ڳل اچوں رسیاں کائنی کھولیاں۔ اوہ میلے چولے نال پئی آندی ہے۔